Irfan Waheed Official YouTube channel. سنگت منا ابیتکی ءَ جتا۔ بیگاہ ءِ وھدیں کوش کشگائیں۔ ما پدی زر ءِ دیما اوشتاتگاں ءُ چولاں چارگایاں۔ روچ کم کما وتا آزمان ءِ دلبند ءِ تہا بک دئیگا برگائیں۔ سنگت انگل، ما اے نمدیا ہمے امیتا ڈاکانہ ءِ پیتی ءِ تہا دور دئیگایاں کہ وھدے اے ترا رسی تو الم منی پسو ءَ نبشتہ کنے۔ اودا بزاں بی آر سی ءِ ماحول چتور ایں؟ اودا ترا باریں امیر حمزہ ءِ وڑیں سنگت ہست یا ناں؟ انگل، ترا گپے بگوشاں، اصل ءَ سنگتی ءِ سیادی منی ہیالاں یک انچیں سیادی یے کہ ساعتے ہم جتائی ءِ ساہگ ءَ ساہ کشت نہ کن۔ انی بچار، تو تربت ءَ بی آر سی ءَ وانگا ئے ءُ من گوادر ءَ آکسفورڈ ءَ۔ ءُ من ءُ تو انچو دیر ہم نہ ایں، بلے انگت ءَ ترا کہ دیریں ما ندیستا، مئے چمانی ارس پہ ترا سوگات بیگایاں۔ سنگت، اسکول ءِ جستا من زاناں تو کنے کہ آکسفورڈ چونیں، سنگت چوناں۔ من ترا گوشاں، سنگت پہ منا ءُ پہ مارا آ وڑا نہ کہ پیسرا بوتگاں۔ انگل جان، منی دل گوشی کہ من لھتے اسکول ءِ کوہنیں یات ءُ گپ نوک بکناں۔ ترا یات کن، ما ءُ شما سنگت طلال، احسان، پدا، جواد، ارشد، سلمان، مزمل ءُ گپار مونڈی ءَ ترگا شتیں۔ ترا یادیں گندئے چہ ہمودا واتر اتگ ات ءُ پیداک اتیں کہ تو، ارشد ءُ جواد موٹر سائیکل ءِ سرا کپتے۔ ما زاناں چتو کندے۔ شما سئیں دنزانی تہا گار اتے۔ جواد ءِ موٹر سائیکل ءِ ہنڈل چوٹ بی۔ پدایا پہ تژن گوک کہ تو منا ءُ عمران ءَ دنز جنگا بیتگئے، ہمشیں ترا ہدایا گپت نا۔ درست کندگا اتاں۔ گپار ءُ طلال ءَ شمارا چست کو۔ اللہ ءِ شکریں کہ شما سلامت ئے، بلے موٹر سائیکل سک نگیگا۔ گپار ءَ ارشد ءِ چمانی تہا چارت ءُ گوشت کہ من ترا گوشتا تیز مروئے، واجہ گپ نزیراں، بورے تینی۔ پدا ما درستاں کندے۔ من گڑتاں۔ سیکنڈ لاسٹ پیریڈ ءَ مس میتھ ءَ سمجھینگایا ءُ من کمے واب کپتگتاں ءُ شمارا جیڑگا اتاں۔ انگل جان، جلیل ءُ نجیب ترا مدام یات کاراں۔ ہر وھدی آپ ٹائم ءَ سنگت ننداں، کنداں ءُ مزاک کناں، تئی کمی ءَ ما سک ماریں۔ انگل جان، ترا گوشگ لوٹاں کہ تئی ہما کوہنیں سنگت ءُ دوست، بزاں سنگت ثنا ءُ کلیم مئے کلاس ءَ اتکگاں۔ اے بھی نہ باں، ہما وڑا بیتگاں کہ پیسرا ہما وڑایاں۔ کلاس ءِ توکا گپ، کندگ، مسکرائی، سنگتانی واسطہ مدام حاضر ءُ ناظراں۔ سنگت انگل جان، برے برے من جیڑاں کہ ما ءُ شما یک جاگہے ءَ روگا ایں ءُ یک کلنڈیں ءُ پرشتگیں بسے ءَ سواریں ءُ اے بس ءَ نور خان بیزنجو ءِ یک گانائے پریں۔ بس باگانی دلبندا، کوہانی تلا وتی راہا گیشینگ ءُ روگا ایں۔ ہمے بس کسان کسانیں میتگاں داران ءُ نوک نوکیں مردم سوار کنان ایں۔ ترا حال دیاں کہ زی ما یک کوچگیں جاہے ءَ سبارگ کت ءُ پدا بس ءَ سر کپتیں۔ اے وھدا بس ءِ پشت ءِ سیٹ ءَ انیس ءُ حسن جنگا اتاں کہ پاروک ءُ ایاز ءَ سلاہ کتاں۔ آہانی جنگ ءِ گپ ءَ ترا بگوشاں تو گنتر کندے۔ ہمے ہوٹل ءَ کہ ما سبارگ کو، ہمے ہوٹل والے چکا یک 125 موٹر سائیکلے گون ءَ کہ آ چہ بازار ءَ اتک ءُ مئے واسطہ لھتے سامان آورتے۔ حسن و انیس ءَ اصل ءَ ہمے سہرگیں پٹھان ءِ 125 دوست بی۔ و ہمے جاہلی ءَ مڑتگ اتاں۔ انیس ءَ گوشت کہ منی ہیالاں اے 21 ئے، بلے حسن ءَ وتی کلاہ در کت، زمین ءَ جت کہ اناں، ماڈل چو 20 ءِ وڑا یا۔ نی آ دوئیں ہمے 21 و 20 ءِ نیام ءَ اڑتگ اتاں کہ ایاز و پاروک ءَ سلاہ کتاں۔ بس وتی گاماں تیز کنگا یا کہ یک بازاری ءَ داشتی۔ ادا چہ دو سے نوکیں ہمسفر مئے ہمراہ بو کہ مئے وڑین اتاں۔ شامیر ءَ کندگ ءِ تہا PhD کتگا۔ او احسان ہما مزاکی کہ برے یکے ءَ گوشی، گڑا ہمے مزاکی و کندوک کہ یک جاگہ بوتاں، دمان ءَ سنگت بیتاں۔ ہمے بچکانی تہا یکے خالد ایں کہ چم ءِ گندگ ءَ ہاموش ایں، بلے ما ہردے کہ پشت ءَ چک جناں، داں آئی ءِ کندگ و ہلوت و سک سک منی گوشاں کپاں۔ چاکر ءِ و جست ءَ مکن کہ مدام آدم منا مچڑینی، پورا یا وش نہ بی۔ تو و زانے ہمے نوکیں بچکانی توکا تو زانے کہ یک بچکے امل ایں کہ ما آئی نام بمبک کتا، پرچہ کہ آ مدام واٹس اپ ءِ گروپ ءَ مارا ترسینی کہ اگاں کسی ءَ گروپ ءِ رول پروشتاں، من بمبک جنانی۔ بلے درست زاناں کہ آئی ءَ بچکانی کندینگ ءِ واسطہ گپ نے، نی وسرا ڈائیلاگ جاں۔ ہمے بس ءِ دومی لین ءِ گڈی سیٹ ءَ من و گپار و پدا نشتگیں و لھتے سیاسی گپانی سرا کندگا ایں۔ یبرا کسی ءَ منی سرگ دست جا۔ من پاد اتکاں۔ مزمل و عمران اے وھدا بس ءِ تہا IPL ءِ فائنل ءِ سرا گپا اتاں۔ من پاد اتکاں داں مزمل ایں۔ من گو چیا؟ گوشتی تو شپا چچو بجا وپسئے؟ اسکول ءَ مس پیریڈ ءَ مدام تو واب ئے۔ من یک سہبے تئی واٹس اپ ءِ نمبر چارتا داں لاسٹ سین شپ ءِ 1 بج بیتا۔ تو مرچاں ہراب بیگا ئے، ترا وڑے کنگ لوٹی، تئی راز ءَ ما آؤٹ کناں۔ ما دوئیناں کندت و مس ءَ مارا ہکل دا۔ ما دوئیں دگہ وڑ بیتیں و بس کو۔ انگل جان، بہ بکش کہ من بے ہال بوتاں، گپ کجا آیا و کجا شو۔ اصل ءَ منا گوں ترا عدیل ءَ گپ کنگی ات کہ آ مرچاں مدام لاسٹ پیریڈ ءَ وتی ٹائی ءَ کشیت و سرا بندی۔ گوشے زاناں سنی ءِ جیت فلم ءِ سین پاٹاں کنگا ایں۔ و مئے ہما مئے کوہنیں سنگت امل، املو، امل ءَ دوشی گروپ ءَ شوقیں لھتے عکس دیم داتگ ءُ گوشتی کہ من جوڑ کتگاں۔ من ہمے عکس دیستاں، تئی ترانگاں کپتاں کہ تو ہم عکس جوڑ کنگ ءَ زبر بیتگے۔ اودا برے چون ئے؟ ترا باریں جوڑ کنگ ءَ کلاں یا ناں؟ گھنٹی ءِ توار بیت۔ مس ءِ پیریڈ ہلاس بیت، نی من زیادہیں گپ نہ جناں کہ نمدی وت وسریں و بے پاد و بے سریں گپاں پر ایں۔ تئی وہدا با۔ بس ہمینچو گوشاں کہ عمر ءَ ترا سلام کتا و انگتا وتی دشت ءِ ہما کسہاں کاری۔ سنگت انگل، مدام تو وش ءُ سلامت بات ئے و دیمروی بکنات ئے۔ بس جان، گپ ہلاس بیتاں۔ نی گڑیال ءِ ٹک ٹک منی سرا درد دئیگا ایں و تیاب ہم ہاموش بیتا۔ روڈ ءِ سرا لینٹ مرتگاں و ہمے میانا من دریا ءِ دپا اوشتاتگاں و شمارا گیر آرگا آیاں۔ من ترا حال دیاں سنگت، مرچی پدا منا ابیتکی ءَ جتا۔ من نزاناں کہ BRC ءِ ہاسٹل ءَ تئی کمرہ ءِ نمبر چنچک ایں۔ پمیشکا من انچو BRC ءِ ایڈریس ءَ اے نمدی ءِ سرا لکھاں۔ اگاں کسی ءَ چہ ڈنا نمدی سر کنوک ءِ آیگ ءِ نام گے، بزاں کہ تئی نمدی ءَ گون نے۔ من امیت ءَ داراں کہ آتواری ءَ تو لازم ٹیم کشے و مئے پسو ءَ نبشتہ کنے۔ ارشد ءَ مئے مہراں بدے و شما ہر مدام سلامت و جوان باتے۔ سلامت باتے انگل جان، تئی وتی ابیتکی ءَ جتگ و پروشتگیں سنگت عرفان وحید۔ گڈسرا من ترا تئی سنگت شبیر ناوال ءِ کلوہاں دیاں کہ آئی ءَ منا گوشتگ ءَ شما ہر وھدی کہ انگل ءِ سرا نمدی نبشتہ کنے یا فون کنے، بگو انگل جان ترا ناوال ءَ سلام کتا۔